داتا۔ 800؟ 800 بعد پدا شما یلہ داتا۔ بلوی تیرا ہوتی ہے۔ و دم بو۔ ما کوسارا زانا شتگاں۔ آو۔ ہمے سال کہ قاسم ءَ جنگ نکو۔ کو جنین کوشت۔ ہاں۔ جنین بلے پھٹ کھل کتا۔ ہمیں پروسے۔ ہاں۔ پھٹ کھل کتا۔ کھڑے پھٹ کتا، ہمیں مہمان آو، ہمیں ایسی مرد جہت میں کروس گوشت را۔ ہاں۔ جانتے یہ کروس گوشت کجا آتا؟ وشیں گوشت۔ جا مرد نو، مشین نزان۔ کہ ما جن مہمان نزان، مہمان۔ مہمان چونی؟ آو، مہمان نو گوشتا، میں گوشتا وت ورگائیں۔ زبر دبر وارتے، وارتے نو۔ جنین تو ککڑ آپ داتا، ککڑ من نزان، ما نہ چار ککڑ۔ چو ککڑ، ککڑ جن گاریں۔ آو۔ آو۔ ککڑ، ککڑ بھی گاریں۔ آو۔ ککڑ گاریں، بزن نو مرشی ککڑ، شی ککڑ، ککڑ گوشت دوشوں وارتا کجا گاریں۔ آو۔ ہاں، شی وارت شی کاندر بھی۔ جان، تئی مرد ککڑیں۔ برو۔ او، جان مرد آ یار تو ماشو دبئی اس۔ چو سوار دبئی آ کھاپت، کھاپت کا نام اسماعیل مرد نام۔ چے؟ گار بو، مرد گار بو، گار بو، یک کیا ہمشی راہ دات۔ ادا بارے چوچو بو، جان تم تڑپے، تڑپے کروس آگو۔ مو۔ من نیام تے کروس رند آت کے، نیام تے کروس۔ نیام تے نیام تے کروس گڑا۔ ہاں؟ شما خود مرا۔ نبر گیٹ۔ ہاں، نو تو پد جامی جاگہ۔ یہ کور نام چی؟ یہ کور نام یہ جاگہ ہے۔ یہ شکرو سمجھ کر شمار دی۔ یہ نہرا چ دیمینگو۔ یہ شکرو ہے۔ شکرو۔ دیمینگو سمجھ کا پدا دیماغ است نگور ہے نا۔ ہاں۔ نگور تک کو ہمیں تئی ہمے کانے چہ اے دیما شروع بی نگور، اگاں ہما دیم ہمے گندے روگانی کینال۔ کم بارو آدے روے نا۔ آو۔ کم بارو آدے پتہ نگور گوشاں۔ ہاں۔ نگور ڈگا چیز زمین کے ہمیں شمے زمین نہ لگ نا۔ ہاں۔ شمے قوم ہے گی۔ ہاں۔ اے دیم با۔ تا روگاں اے بل دفیں۔ ہاں۔ او آ نو پدا سے آ دیم نگور بیاں گن لتی شمے۔ بارو ہیں لتی شی کما۔ ما دیم ترا میں ملک رو۔ یار کھوڑے۔ ہمیں یار کھوڑ چلگاں جدگارانی ہو۔ ہاں۔ دشتے۔ دشت چلگاں۔ ہاں۔ نہیں، ہمیں حساب۔ تو اجا کو سر یا دبئی شتگے؟ ما او 35 سال دبئی بوتگیں۔ تو لانچ بلکہ شتگے؟ انا۔ ہاں۔ ما شتگیں سن من کلا 80 و چیزے آ۔ جہاز شتگے؟ او، 80 چیزے ٹیم مشی جست کنا کہ اصل میں بچکانی ما ٹیم کارا بوتگیں۔ ہاں۔ تو شعبہ بوتگے؟ انا۔ شعبہ۔ گانا۔ من نام حاجی تاج محمد آیاتان ایں، ساکن تولگی آں۔ تو تی بن پیرک چنچو زانے؟ ما زیادہ انگو نہ زانے۔ آیاتان چہ پد؟ آیاتان چہ بعد ما باز نہ زانے۔ نہ زانے۔ چون قصہ لمبا ہے، مولا وانی ورچی شو۔ باز چی کنگا ہے؟ اے چونا نہیں؟ آیاتان پدا ولد بوبگر۔ بوبگر؟ او، آیاتان پدا ولد بوبگر، بوبگر پدا ولد ولیداد۔ ہمیچو تک مزارے چہ دوارے مارا معلوم نہیں۔ تم دوم بیات ہے؟ او۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سے دوم برات ہے۔ اے نام حاجی تاج محمد، میں نام حاجی علی۔ تو دبئی بوتگے ہو؟ او۔ واجہ 35 سال بوتے تو چی سال بوتگے؟ 36 سال۔ تو کواں علاقہ بوتگے؟ ما چنے جاگہ پلائی گوشاں، مربین۔ مربین ما شتگوں۔ ہاں، مربین۔ آئے۔ معلوم۔ ہاں، تو ہمودا بوتگے۔ گندہ والا شما دیستا آ ٹیم با؟ اودا، مربینا؟ او گندہ والا یہ مام بخش ہمودا بوتا۔ علی گونگ ہمودا بوتا۔ علی گونگ؟ علی گونگ زانے؟ علی فقیر۔ علی فقیر۔ علی فقیر۔ بچکا علی گونگ کو زانے۔ ہمیشی چک دکانے میں۔ یہ چک نام اکرم ہے۔ دی بلوچ پول نہ لی۔ برات نام موسی ہے۔ اکرم کئی بچکے نام دکان است۔ واہ، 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 واہ۔ ہاں، دکان است تے ہمیں گندے پل کٹی آؤ۔ پل کٹی۔ ملک کرا۔ ابھی سوت کے مچ نا۔ گڈ، گڈ، گڈ۔ ہاں، واہ، زانی نہیں۔ اکرم پتا۔ اکرم پتا۔ ہاں، جی، ہاں۔ ایشی پت نام کئے؟ علی، علی فقیر، موسیٰ برات ہے نا؟ ہاں، جی، ہاں، واہ، واہ۔ صحیح۔ تو گڑا ہمیں بازار ہمیں علاقے مرد۔ آ، کمو شیتگر ہے کہ من کمو یہ دیمے گوں۔ آ، شیتگر نشتا، شیتگر پچے بازارا۔ ہمیشہ میں جاگہ میں شیتگر نہیں۔ تو شیتگر نشتگے، ہمیں بلو شرطون زیر بازارا نا؟ ہاں۔ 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 بازار شیتگر بازار کم کانی، کم ہما۔ ہمیں علی یہ تو نام اگر گانے، ہمیں اکرم زی لوگی، ہمیں دا، ہاں۔ شنی ہمیں گزیر بازار ہاں نا؟ گزیر بازار ہاں، جی ہاں۔ گزیر بازار ہاں۔ جی میں ہاں۔ مردم ہمیں لینا کم دیم ترا۔ دبئی تنکا چچو بھی تنکا چھے؟ تنکا میں آخری آتکا 800 حال نہ بوتا۔ 800؟ 800 بعد پتہ شما یلہ داتا۔ بدوی کرا ہوتی ہے۔ ما دم بو۔ ما دم بو۔ بدوی کرا ہوتی ہے؟ ما ہاں۔ اشترا ہوتی ہے؟ اے لا ولی۔ پس بوتا باغ۔ پس باغ بوتا جی؟ باغ بوتا، پس بوتا۔ پس کم باغ بوتا؟ پس 100 ایکڑ بوتا۔ تو چیا بوتے سردار؟ ہاں؟ تو چیا بوتے؟ میں فورمین میں کے بوتا جاسر۔ شما بر پاس نہ، پسند نہ بوتے ہوئے؟ نہ، نہ، نہ۔ ما بچے کار کتا، بچے۔ بچے کا دور ہے، ہاں؟ ما کجا زانے بلے ابھی برت کی تو چک بچے گوش کتا۔ ہاں۔ شما چو اشتر مشتر شما رو گون بوتا، شما انگو شتا کہ تا میابا؟ نہ۔ اے وڑ کار نہ کتا، ہاں۔ شما سر چست کتا شتگ، 18 سال عمر شتگ، 20 سال کہ دبیا؟ برا 18 20 تا چی برز بوت، میں عمر ای ٹیم ما شتگ۔ ہاں۔ کون سال شتگ شما اندازہ؟ بلے ما کون سال زانہ شتگ؟ آؤ۔ ہمیں سال کہ قاسم جنگ نکو۔ ہاں، 85۔ 85۔ ہاں۔ قاسم جنگ کو۔ ہاں۔ ہمیں سال۔ ہاں، 85۔ 85۔ ہاں، گواشا کشگائے تے نا۔ ہاں۔ گڑا ہمیشہ اعلان میں بازار کسا جنگ کو۔ سال 85۔ 85 بغیر استیں، سن 2019۔ شما انو اتکگے، گڑا 7 سال شما اتکگے۔ 2019 ما اتکگے نا۔ 19۔ 19۔ ہمیں جگہ فنش کن، ہمیں تو فنش بوتے؟ شیخ زادہ وفات کو، شیخ زادہ چی بعد 2 سال، 3 سال چی بعد۔ شما فنش کن؟ ما چون 60 پورا بو۔ ہاں؟ اور 6 سال پورا بو، 62۔ ہاں۔ پاسپورٹ سوکا۔ 60 پورا بو، ہاں؟ ہاں۔ 60 پورا بو، نو کستے پدا گڑا پاسپورٹ عمر نہ لگ گئے نا۔ اقدار شما بعد شما؟ اقداری مار یک بر داتے ما گپتاں تو پدا کمپنی لگتے چیزی ودا۔ ہاں۔ ہاں، سب پدا بوت۔ بس شمئے کاروبار اچھو بوتا۔ ہاں۔ تو اشتر سواری شتر دانے، ہرے دانے؟ ما ہرے سواری نہ دانے۔ ہرے؟ چکہ ہرے کارا ما نہ دانے نا۔ او کارے کارے جو اے گندا ہے، ایک ہی چے مردو انگو شادی کار ہرے بوتا۔ ہاں۔ بلے مے کار چی بوتا، اشتر کار بوتا نا۔ ہاں۔ تو اشتر دوشگا دانے ہو؟ ہاں۔ ہاں۔ تو اشتر گھومتا؟ میں تو بہن اشتری بوتا۔ تو بس جندا اشتر تو تیاب شتگے؟ تیاب نہ شتگ۔ ما ساربانی نہ کتا۔ ساربانی نہ کتا شما؟ ساربانی نہ کتا، اشتر چاریں۔ پیتے زیاں کتا؟ ہاں؟ پیتے زیاں۔ ہاں، ہاں۔ ہاں، کار۔ ہاں، کار۔ یعنی بعض مردم ہمشی کہ ہمیں چدا۔ آؤ۔ آ پیش مردم وجہ اے گوادر کہ گوشاں 6 روچ راہیں۔ جی آؤ۔ 3 روچ روگے، 3 روچ آگے۔ ہاں۔ اے باز انچو دارو کیچتا، کیچا شتا انچو پاپوں کو بورتا۔ ادا وقت کجا ما چکار ادا نہ بوتا۔ نہ بوتا جی آؤ۔ انو ادا مردم لاوراں۔ سیامین ٹیم کہ بوتے سجے مہلوکات دشت رپا کیچا و ہمیگا۔ آمینا شتگاں۔ بالکل۔ انو آ دور ترتا نا۔ ترتا۔ بلے یعنی تو اوشا، تو شتے گوں شہرا ناورگا ماتا ہو؟ ہو، ما کسان بوتے ہو، ماتا۔ ماتا تو ماتا ہمراہ بوتے؟ ہاں۔ ہاں۔ آ ٹیما وہ آمین دیگ نہ بوتا، شو پنی دیا بوتا، شکروا۔ ہاں۔ بلا۔ ہاں۔ پدا باقی شہر بوتا کیچ۔ کیچ بوتا۔ ہاں، ادا مچ دا کوا بوتا دگہ جاگہ۔ اے پنو دے مچ بوتا؟ ہاں۔ پنو دیا۔ پنو دی مچ کتگی بوتا بلائیں، بلا۔ انو دانگی مچ نہیں۔ نو ولی کہ مردم مرت وقت مردم مرت شتن درو۔ مچ بھی برتنگو۔ مچ بھی برتنگو۔ نو تو ہمیں ڈگار میں بنڈا نہ زانے کواں۔ ایشانی ہمیں ڈگار سرا رو انگا یک مچ دو مچ گندے ایشانی۔ ریگا وچ لوگن کرے گا۔ ریکوا؟ ہاں۔ ایشی یک دو بن مچ ما۔ ایشا ما ای۔ ایشا چائے بھی جنے نا۔ یہ اچھی مچ بوت۔ یہ انو سبز تر تا انو گندے اور نہ بوتگا۔ ہاں۔ ایشان سجا ماش، پرماش، ہمیں کڑب مڑب سجا کشتا ایشان۔ انو آو سک ضرورت کنی جی نا۔ نو بارش ہم وال مال شان وارتا نہ وارتا چون بو۔ تیز ہے، ماش کون سا بوتگا ماش؟ ماش کون سا بوتگا نا؟ ہاں۔ تیز ہے بوتگا۔ شمے ڈگر کیا کشتگا؟ ما داتگا ما دا کہ، اجمل جانا؟ ابا بکر نواسگا۔ ابا بکر نواسگا بوتگا۔ مولا شمیم آو۔ مچے مست مولا ہم داتگا ما بلے کہ بارے۔ ہاں۔ اجمل جان باز کشتا۔ آئی آو۔ نہ شمارا شما گوک کار کتا، کشتا گوک سرا ہو؟ ہو۔ ننگار کتا؟ ہاں۔ ہو۔ گوک کشک ما کشت کے بار گوک بیتا۔ شما نو ٹریکٹر استعمال کنے، کارمرز کنے، ڈگاریں تہا؟ ہاں، در ٹریکٹر ہے۔ اے کون جگہ بلنے گورے نیمگا انگل ہستی نا، ننگار گونا می گوک موکانی سرا شومنتی ڈگاراں۔ ہاں، گوک باز جگہ ہستی مردم۔ ہاں۔ ہاں۔ کار کا اور بوتا وقت گوک نہار سرا شا کشتا۔ نہ، شما تو ہاں۔ چچو گھنٹہ گوک سرا کشتا؟ کو ہمیشہ سب چیر کتگاں، چیر گرم پدا بوت کگاں۔ ہاں۔ او گرما پدا نشتگیں۔ ورگ مرگ وارتا۔ ہاں۔ بیگا پدا کشتا، بعدا نہ کشتا۔ ہاں۔ ہمیں حساب۔ گوکاں دام نہ ورتا بنے؟ انا آ وقتا گوک شر بوتگاں، گور کتگاں۔ ہاں۔ کاگیر تو مادگ بوتگاں؟ بارے مادگ بوتگاں، بارے کاگیر بوتگاں۔ نہ، شر، نہ، شر۔ مادگ بوتگاں، ودا مار کاگیر شر نہ بوتا۔ شر، یا برے من پتا داشتہ کاگیرے، و لتے مردم اتکا، آہاں گو ما شے ملکا کشندی۔ بلے۔ ہما دمکا۔ آو۔ و دمکا گڑا مئے پتا شریں بیارتے۔ گڑا ایشاں دو گو گونا، ہمیں دوئیں گوکاں گوشتی کہ وجہ بیا شرط بند، یا اگر مئے گوک وپتاں، اگر چنے من دوئیں گوک تئیگا۔ تو شر؟ ہاں، ہما مردکا گو؟ مردکا گو۔ ہاں۔ پتا گوشت، یا بر یکے گورا بندے، دومیگا، پہ دومی گورا بندے۔ بلے۔ اسپیتیں، کائیگر تا۔ کائیگریا، کم بڈ سیاہ تے۔ چی وتی شما؟ کمبر۔ کمبر، کمبر نہ، نہ۔ اسپیتا کموکے گور مر کو سیاہ رنگ تا۔ سبز۔ سبز، سبز شاں۔ ہاں۔ یہ میں بتا چیکو دے مردی استا، یہ واسطے گوکا جتی شتے۔ اچھا۔ شتے کو گوکو چے، ایشا کو اینو جوت کن، گوک جوت کن جا۔ برو، گوک ہاں۔ جوت کن۔ نو آ گوک جوت کن، گوئی کرا کسا نو۔ برو۔ یہ جان جس، میں شش آپ پر گو، آئی گوک واپت۔ برو۔ گوک واپت۔ گوک واپت شاں۔ شیار کی وجہ دومی کارا ما۔ دومی کا منگلا دیر نوگس تو کم کی گوک، وتی مشینا چے، کدا چے، مزن چو پلوانی گوک کائی گریا۔ ہاں۔ دومی کی بات، دومی کی جوک کو بلے، ای دومی کا کم کی، بلے کشتی گو۔ ہاں۔ کشتی گو آخر مگر ٹیم گوکا دی جو گوکا سارتی کو۔ شاباش۔ دیگه گوته جو۔ واجہ شرط ما برتا بلے گوکا بدری پت منا کجی۔ ہاں، پتا گوکا۔ پتا کو مار گوکا کار۔ مار گوش، تو سننا شرط بند ہے کچھ ما۔ ہاں۔ ہاں۔ پتا کو مار گوکا کار نہیں مار دا۔ گوکا کار نہیں۔ ہاں۔ ہاں۔ نو گوک، گوک بوتگا۔ ہاں، دور ہے، ہو۔ ہاں۔ گوک، گوک بوتگا چا گوک چا۔ ہاں، گوکانی کہ تو گپا جنے، مرچی 5-6 لکھ کلدار قیمت نہیں۔ بالکل، بالکل۔ اے واجہ، ہمیں گوکانی سرا مرداں چے بند بستت کو حیران ہے کہ اے چونی بند بوتگ شما بند بوتگ اندے، ہاں۔ ہاں، بالکل۔ ہمیں گوکانی سرا۔ ہمیں مردم بیچار پدا۔ ہاں۔ ہمیں مردم بند بستگ، مردم حیران ہے بھائی۔ ہاں۔ ہاں۔ ہاں، گوکی بند جاگ جاگے ہست نا۔ ہاں۔ تو وت حیران ہے۔ ہاں۔ اے چون بستگ ہمیں بندانا؟ گوکاں سرا۔ اے بندن ہو جی، اے مرد دہکان کارے، اے وت زان نا۔ اے بری می جاگہ کول مردگا شومتا۔ آو۔ شومگا چہ بعد پدا استیں ننگار کتا۔ آو۔ ننگار کتا، نو ارم زرتا۔ پدا گوکے بند مہر بی چہ ٹریکٹریں بند مستر بی۔ نہ، ہمیں کہ ہرین نا 3 ساعت پہ 3 ساعت چی ہوچاں؟ ما بھی چہ نزانے۔ نہ؟ دیکھ کائے دست۔ ما گوک کار شگہ سوئی لئی بکنے۔ اشی زان، اشی زان۔ یہ حساب ہے۔ یہ حساب ہے، سر ابھی۔ نے شوا اصلا سر چس کو صاحب گوکے۔ انو یا کرا جستی کو نو آیا گوشت نو ترا جستاں یا۔ جی ہاں۔ ہر وقت کل راج شرف پیش دارگانو اے لچے۔ بلوچ ءَ ماشاءاللہ چہ گوشن۔ اچھا، گلیں راج شما مارا گندگانے کہ ما نشتگوں اے جاگہا، اے جاگہ کہ ڈگاراں سبزہ زاری مچ و کشت و کشاری، ایشی ءَ را ما گوشاں شکر و شات۔ واجہ تاج محمد، حاجی تاج محمد نا؟ ہاں۔ واجہ حاجی تاج محمد ءَ من جست پرس کت، واجہ نامے بغیر؟ حاجی علی۔ حاجی علی ءَ را من جست پرس کو۔ ہاں۔ واجہ ہم منی جست پرسانی پسو دات۔ ہاں۔ مئے گوں حاجی محمد عثمان ءِ واجہانی گوما گند و نند شمارا چون لگت؟ الم وتی کمنٹساں بدے۔ شما اگاں ہر جگہ مارا چارگانے، اے ویلوگ شمارا چون لگتا؟ اگاں دبئی ءَ، مسقط ءَ، بحرین و قطر و جرمنی و افغانستان و ایران ءَ چارگانے، گڑا اے واجہانی گوما مئے گند و نند شمارا چون لگت؟ الم وتی کمنٹساں بدے۔ شما وتی خیالداری ءَ، وتی کش و کرے مردمانی خیالداری بکنے۔ شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔ اگاں کسے نوکینی مئے چینل سرا اتکا، اے ولوگی پورا چارتا، گڑا نو آخری ءَ سبسکرائبی بجنتے، لائکی بکنتے، کمنٹس الم بجنتے کہ مئے ولوگی چون لگت۔ شما اللہ ءِ باہوٹ ئے۔